ناظرين اهم خبر شيئر ڪيون پيا، پاڪستان پيپلز پارٽي پارليمينٽيرينز جي مرڪزي اطلاعات سيڪريٽري ۽ قومي اسيمبلي جي ميمبر شازيه عطا مري جو چوڻ آهي ته پيپلز پارٽي سان تعلق رکندڙ قومي ۽ صوبائي اسيمبلي جي ميمبرن کي حڪومت پاران احتساب جي نالي تي سياسي طور نشانو بڻايو پيو وڃي، جڏهن ته پي ٽي آء حڪومت ۾ شامل ماڻهن تي ڪرپشن جا سنگين الزام هجڻ باوجود مراعتون ماڻي رهيا آهن. ڪراچي ۾ پي پي جي مرڪزي اطلاعات سيڪريٽري شازيه مري پيپلز پارٽي جي سينيئر اڳواڻ خورشيد احمد شاهه جي گهر پهچي ساڻس ملاقات ڪندي جيل مان ضمانت تي آزاد ٿيڻ تي مبارڪباد ۽ گلدستو پيش ڪيو. شازيه مري چيو ته پيپلز پارٽي اڳواڻ خورشيد شاهه کي ٻن سالن کان وڌيڪ عرصي لاء ڪوڙن ڪيسن ۾ گرفتار ڪري جيل ۾ رکڻ بعد آخرڪار کيس ضمانت منظور ٿيڻ تي آزاد ڪيو ويو آهي. پي پي جي مرڪزي اطلاعات سيڪريٽري شازيه مري چيو ته عمران نيازي جي حڪومت مڪمل طور تي ناڪام ٿي چڪي آهي. ان موقعي تي ساڻس پنجاب صوبي جو ڊپٽي اطلاعات سيڪريٽري به گڏ موجود هو.